سلام دیوان، کندے پدا من نادر گوں کاشاپی ءَ گوں جوجا۔ ہاں بھائی جوج، حالاں بدے بھائی، شما دوئیں پہ دیمے مرچی۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ ہاں۔ استاد حفیظ و اخیر من گوشتا سے و چار انت۔ ہاں۔ گوشت کہ من شعری جیں، شعری جیں، بلے گنتی یار بھی چون۔ ہاں۔ پرویز گوشتا من شعری بھی جاں۔ واہ یار ارشاد۔ بیٹا، تم سے نہ ہو پائے گا۔ ارشاد۔ برادر عبداللہ جوجے نا۔ واسطہ، جوجے۔ ہاں۔ کنٹرول۔ کنٹرول۔ دوست، ما واپساں تو پیداک ئے۔ چپ! چپ! بالکل چپ! واہ یار۔ ما واپساں دوست تو پیداک ئے۔ تو پیداک ئے۔ ما کاراں دوست تو پیداک ئے۔ دشتگاں تئی حیالاں۔ واہ یار۔ ما دشتگاں تئی حیالاں۔ ہاں۔ بلے کاروالا ءِ بچکی پیداک بی آپسی گون موچو توے پیداک ئے۔ واہ یار، واہ یار۔ کنٹرول۔ کنٹرول۔ شعر ہمیش ہے۔ تئی روگا ہے۔ گجب بے عزتی ہے۔ ما ہپسے کائے دیگاں۔ ہاں۔ پادرم شبیشو دوست توے پیداک۔ واہ یار۔ برادر عبداللہ واسطہ۔ واہ یار، سلامت بات کاشاپی گوں شما آریا۔ یار استاد شعر بوان، شعر بوان۔ چپ! چپ! بالکل چپ! بلے سنگتے گپے گوشاں۔ ہاں۔ منی بارہ و کمیسا بلے کہ وہ پرویز کو شعر شعر بوان۔ واہ یار۔ شما استاد چہ شعر شعر بجا۔ چپ! چپ! بالکل چپ!